Salam alaikum. Bon, par rapport au match de ce soir, déjà d'une félicitations aux joueurs parce qu'on joue tous les 3 jours, Tanger aussi. C'est difficile pour hausser le rythme. Quand le match est à Tchad Lyoum, mais Dimam à Tanja, on ne voit jamais des bons matchs entre nous. Il y a beaucoup d'agressivité, beaucoup de rythme. Ils ont une très belle équipe Lyoum. On a le rythme. On a senti que le niveau il était monté d'un cran. D'ailleurs, on l'a vu, les joueurs Aya ou Flachar. En plus, ils ont un bon effectif, un bon banc. Donc voilà, l'Imouhim, il y a 3 points Fiddar, c'est bien, 26 points Zinaoum Fiddar. Ça nous laisse beaucoup de regrets pour la saison, parce que là, à l'extérieur, on aurait peut-être pu espérer plus, mais bon, quand on voit le nombre de matchs en retard, c'était le 8e Lyoum, mais le 9e l'Arba', ou mais à la Coupe d'Afrique, on a 11 matchs en retard, donc il y a 11 matchs en retard, ça ne sert à rien même de rêver. Mais voilà, c'est intéressant parce que les blessés reviennent, ou les blessés qui reviennent, déjà le farqa un peu plus équilibré, un peu plus forte. Mais voilà, félicitations les Abba, félicitations aux jeunes comme dimanche. Voilà, les jeunes qui sont ils apprennent. Marwan Louadni, il a fait encore un bon match aujourd'hui. Anna Bouttache, on essaye de le faire progresser pour que l'année prochaine il soit encore plus fort. Naïf Egert, c'est devenu un cadre maintenant. Bravo Ali, Badar Boulahroud, Youssouf Anji, Ayman Majid dans les buts, qui est 2 matchs de suite qui ne prend pas de but, donc c'est bien. Donc voilà, maintenant le problème c'est comment on va récupérer ou qui va se rendre parce qu'on a un match d'abord avec Khnifra, on va نسافروا Agadir ou Marrakech, غنشوفوا شنو غنقدروا نجيبوا هاد les matchs. علاش كنهضركم على les matchs en retard parce que d'abord رجعنا à 5 points de Tanja où on va pas pouvoir les rattraper parce que les matchs tous les 3 jours غنديعوا des points à un moment donné, غنديعوا des points إما الحد إما الأربع إما الحد. Mais si on aurait joué toutes les semaines comme beaucoup d'équipes, je pense qu'on aurait pu regarder un peu plus haut. Mais bon, on va finir la saison. Aujourd'hui, alhamdoulilah, ماشي أنا المدرب اللي غيهود الفاتح في 2e division اليوم. غنخلي الفرقة encore en première division. Donc c'est un bon bilan. 3 ans في الفاتح. خليت الفاتح 3 années en première division. Un titre de champion. Une coupe du Maroc. Une finale de coupe du Maroc. Une demi-finale de coupe de la CAF. Un quart de finale de coupe du trône. Et là, je crois qu'on est 7e aujourd'hui. Parce que des fois, j'entends quelques critiques. Je pense qu'à un moment donné, il faut redescendre sur terre. Les 12 Nahna depuis 2 ans et demi, c'est extraordinaire. Extraordinaire. À un moment donné, le Fatih. Et depuis les 8-9 ans, le Fatih de première division, je pense que c'est le club qui est le plus régulier. Donc voilà, Nesrat Damin, j'ai un président extraordinaire, un comité extraordinaire, des gens qui étaient des joueurs extraordinaires. خلاوني نخدم الحمد لله ما كانوش كيسمعوا شي حوايج à un moment donné. Donc voilà, et on continue à travailler. ملي كتخلي واحد يخدم النتيجه راجعه. Et on continue sur le projet parce que حنا اللي عارفين البروجي ديالنا وغنعاودها واخا الناس غيتقلقوا مي غنخدموا على البروجي ديالنا ماشي على البروجي اللي باغي واحد اللي كيشرب قهوه ديالو في الصباح وكيقول هادو خصهم يدوا البطوله كل نهار. C'est pas comme ça le football. Donc voilà, on est content. بغيت نشجع طنجة parce que صراحه حنا دوزنا في الضغط لا كوب دافريك هما دابا دوزوها ملي كتسافر ملي كتلعب كل 3 ايام كتضيع لي بوين دونك ils le savent دابا ملي انا كنت كنغوت كيقولوا لا خصهم يعرفوا سي تري ديفيسيل تلعب كل 3 ايام والفراقي ديما كيستناوك ديما كيبغيو يربحوك وكاين لا بريسيون وكلشي اي بون بير دي بوين دابا طنجة خسروا 6 points en 2 matchs et 6 points يمكن تقدر تعطلهم باش يدوزوا في les 3 premières places. Mais c'est ça, on ne va pas continuer à pleurer parce que mais il faut penser au calendrier, il faut penser comment on peut faire pour que les équipes marocaines يقدروا ديما يدبزوا مع الشامبيونات مع كاس العرش مع لا كوب دافريك باش ان شاء الله ما تكونش ندوزوا في ديك الضغط. Mais voilà, félicitations surtout les joueurs, je suis content صراحه كتشوفوا بديت كنهضر واحد المره بديت كنسكت بالحق هي هذه الكره دونك فرحان باسكو تعذبت هذا العام احنا واللعابه ديالي. Donc voilà, félicitations surtout les jeunes. المقابله كما شفتوا فالحمد لله اتحاد طنجه ضرب واحد الوجه مشرف وسطنا باش نوصلوا للشباك ديال الخصم الا ما استغلناش الفرص. فانا ما نهضرش على التحكيم لان التحكيم ما نقدروش حنا نحكموه. يمكن لا طونسيون هذه كتكون عندنا في البونتوش لان انا جديد في البونتوش فالله يكون في عون المدربين اللي كاينين سيرتو وليد معايا لان لا بريسيون اللي كتكون صعيبه ما نقدروش حنا نحكموا لان ما كتقدرش تحكم في راسك الا كتبدا تغوت وتريكلامي ولكن كتبقى اللي شاهد في التلفازه غادي يشوف ديك الاخطاء واش كاين ديك ضربه جزاء ولا ما كاينينش. فاحنا ما نقدروش نهضروا على الاربيط ولا نقدروا هذا الناس اللي غادي يقيموا هذا الشيء. كنشكر وليد والفريق ديالو فريق فتح الرياضي على الباركور اللي داروا في 2 ans مع وليد وكنتمنى له التوفيق.
وبالنسبه لنا فريق اتحاد طنجه كما شفتوا فضيعنا كما قال وليد ضيعنا 6 النقاط اللي صراحه كنا غادي نكونوا في بوديوم مرتاحين، ولكن ماشي هذه المقابلات ما لعبناش فيهم، لعبنا فيهم مباريات قويه، لعبنا مزيان، وصلنا للبوطو ديال الخصم، وصلنا للشباك الا اللعبه التركيز ما كاينش، وكما العاده كيتماركاو علينا شي اهداف اللي الصراحه باقي ما كنفهمش انا ديك الاهداف اللي كيتماركاو علينا الصراحه باخطاء قاتله. وكنشكر اللاعبين ديالنا اللي قاموا بمقابله جيده الحمد لله، ولان فريق الفتح ماشي فريق سهل وفي الميدان ديالو فريق كبير، والحمد لله اللاعبين قاموا بمقابله جيده وكنشكرهم على المجهود ديالهم. الصراحه قلت لك بايله لو تيراج او سور ديما كنقول مور لي ماتش كنعرفوا واش كان مزيان ولا ما كانش مزيان، ولا ما غاديش ندوزو كارت فينال سا فيدير حتى حنا في دي زيكيب ديفيسيل. بون لي مهم في التيراج هي الماتش الاول في الدار، هذه اللي مزيان. دوزيام شوز اللي مزيانه هي الكلوب افريكان غنلعبوهم مع رمضان، دونك دو زيكيب musulmane maghrébine، donc غنلعبوا بالليل ان شاء الله، دونك ça va aider، ما غاديش نسافروا في ديك الوقت. مي صراحه اللي مزيانه بعدا خرجنا بديك الضغط البطوله، دونك غنفكروا دابا في لاكاف باش نوجدوا الدراري على هاد الماتشات هادو. مي الكلوب افريكان كيكون ماتش كبير. انا مازال كتبقى لي نقول لك الصراحه، كتبقى لي مازال الضغط على ديك الشامبيونز ليغ، سورتو ملي شفت التيراج اليوم، ملي كنشوفوا الاهلي طاحوا مع الزمالك واليسما كانوا دي بون ماتش نلعبوهم. مي فوالا il faut pas pleurer, il faut avancer sur la CAF. ضيعنا العام اللي فات لا فينال في دقيقه، دونك يمكن كتبنا هذا العام ندوزو الفينال، مي اون فيرا بو ايتاب باغ ايتاب. المهم هي التيراج الماتش الاول في الدار والكلوب افريكان مع رمضان. مي ان شاء الله اللي بغينا ندوزو بعدا لي كار دو فينال باش نطلعوا النيفو البطوله، باش يشوفوا من المغرب عندها فرقه. سي دوماج طنجه كنا باغينهم يدوزو، مي بحالنا داروا لا ميم ايرور حنا مع الاهلي. فوالا ils ont pris le but qu'il fallait pas prendre. L'expérience souvent les équipes marocaines كنتصايدوا علاش. Je pense qu'il faut réfléchir à ça sur la mentalité du joueur marocain. Pourquoi en Coupe d'Afrique on n'est pas aussi régulier? Pourquoi quand تصايدوا في بوالو الماتش كانوا ديالهم، الماتش كان ديالنا مع الاهلي وتصايدنا. مي فوالا نو الحمد لله دوزنا مع الماس باش هادي ما نعاودوهاش في لي ماتش اللي جاي ان شاء الله.